بلايلي، شو طالع يوسف؟ هذا شو الحركة؟ الحوار الخاص مع نجم الكروجي التونسي. هي بديت. في وقت ولات فيه الكرة بلا روح واللاعبين ولاو كيما الروبوتات، خرج واحد ماشي كيما الناس، يحب الكرة كيما يحب الحرية. يوسف بلايلي، جناح جزائري ما يلعبش غير بالقلب، موهوب، مشاغب ومتمرد، جاب البهجة للجزائر ودار حالة في كل بلاد دخلها. وشكون يقدر يحتويه؟ وعلاش بزاف يعتبروه من أعظم المواهب اللي خرجتهم الجزائر رغم كل المشاكل تاعو؟ في نهار 12 مارس 1992 ولد يوسف بلايلي في وهران، المدينة اللي تخرج الفنانين واللاعبين واللي ما تنعسش كاع. من صغره الكورة كانت دمه، يراوغ في الدار، في الزنقة، في المدرسة، كان داير حالة. موهبة خارقة من الصغر. بدم.